خوشکو براین هێژا دەماوە خۆش بە دەما ئەس رەخنە لە پێکەکە دەکەم یەک ji aliyê van rexneyên hanê tî kiliyên PKK bi rejîmên dagirkerê Kurdistanê û çawa PKK bî alav di destê van dagirkerê van rejîmên dagirker de û çawa PKK dixwaze derdora xwe dostê xwe hevalê xwe ku ez jî demekî yek ji wan bûm çawa dixwaze wan iqna bike bi rewabûna van têkiliyên hanê qaşo tektik in qaşo PKK ji rejîma Îranê jîrtir zanetir ji rejîma Hewdesê jîrtir û zanetir û a Sedam Hüseyn jî tektik PKK li ser van rejîmê han dilîze û yani bahane ev e ez carna dibînim ku hin alîgir û dostên PKK dema rexne li Partî Demokratîk Kurdistanê Iraq dikin behsa têkiliyên Partî Demokratîk Kurdistanê Iraq bi Tirkiye re û têkiliyê wanî bi Îranê re û yani ev têkiliyê hanê hîna ji dema şah hîna ji dema salê şêstî û berjêr ber bi alî salê heftê wan ve û tên behsa têkiliyê Partî Demokrat û Sedam Hüseyn dikin di not û şeşa de çawa Partî Demokrat bangewazî ji rejîma Baş re rejîma Sedam Hüseyn dikir û alîkarî jê xwest û yekîtî niştiman ji Hewlêrê derxist û ji Silêmaniyê derxist û ev çîrok hûn dizanin alîgirên PKK wekî ropelekî reş wekî xalekî reş di dîroka pelekê de datînin ev rast e ev rexne de cê de ye Partî Demokrat xwe dibêje ev ropelekî reş e şerê birakujiyê di navbera yekîtî û partî û di navbera hêzên Kurda bi tevahî Partî Demokrat xwe mehkûm kiriye rexne kiriye bi tundê û lewma heta roja îro zêdegaviyên PKK di hundirê başûrê Kurdistanê de û di hundirê Rojavayê Kurdistanê de heta niha Partî Demokrat helwestekî tund li hemberî PKK negirtiye ji ber çi ji ber ku rê li ber şerê birakujiyê venebe carekî din venebe ku PKK hewl dide bi gelek radeyan û li ser gelek asteyan ev şerê birakujiyê rê jî veke kî li medya û çapemeniya PKK guhdar bike wê bêje dijminê serekeê şerê birakujiyê di navbera Kurda de PKK'yê û dilsozê yekîtiya netewî di nava Kurda de PKK'yê lê dema merov li dîroka PKK vedigere ji salê heftê û heşt heftê û neh heştê û berbijor de û mere bipîve çi qeyse PKK li hemberî rêxistinên gelê Kurd ketî nava şer û dist werdanê de di nava karûbarên rêxistinî ê perçeyên dinê Kurdistanê kiriye wê çaxê mere digêje encamekî ku heya çi derece PKK rast e di van bangewaziyê yekîtiya netewî ya îro yekîtiya netewî ya ana û kîl wan guhdar bike bêje qey bav û dê û xuşk û birayê yekîtiya netewî PKK'yê yani gerek PKK navê xwe bike Partiya Yekîtiya Netewiya Kurdistanê ji cêvila Partiya Karkerê Kurdistanê hingî merov li van bangewaziyên Yekîtiya Netewî guhdar dikin merov dike baweriyê lê dema dîroka PKK çîne ji alîgirên PKK kesên normal dibin nivîskar dibin rewşevîr dibin û bi hûrbînî û bi belge û wek libên tizbiyê lib bi lib di ji wan re eşkere dike ku van çîrok û çîrvanokên PKK hemû derew bûn xapandinekî mezin gelê Kurd jiya navê wê PKK bû heta roja îro jî gelek kes hene ji dost û alîgiriyên PKK nikarin bawer bikin ne tenê dikarin bawer bikin nahêling û kesek wilo vê yeqîna wan vê qenaeta wan
في PKK پرستیا وان بچکی ولو تیخنا و گمانا بپرسا ببلگا برامان نو برخنه نو اف قناعتا لجموان بي كوش جموان بي وكي اول ناخوازن يعني ولوش خورد برسن يعني ما يعني اف رد كرنا وان قبول كرنا وان نبهجراندنا وان جرخنا دهندري خود تشتكي ولو هي ددوليكي هي دهندر اللي اشكارا ناكن يقولوا شخورت بيجين يو معقولة ممكنة كو هقواس الصال هقواس عمر مدنافا بكيكيد درباس كر وام دنافا في خونو خيالا هاني دبونو ابنا في دروا هاني ده ام دجيانو ما بارسنا في دروا هاني دكر افخا باندنا هاني دكر معقولة تشتكي ولو هاي يعني دهندر ده ناكوكيك و جنجشة كي هندرين ده هي دهندري هناك اندامن بكيكي هناك دوستو آلي جرين بكيكي امشي الجوريمة تشتكي باش دمكي وقتی که پرس ور میدانه وری بچکی گمان ور میدانه وکی چوا دی کارت بیجه کو دما از گمان دکم از درامم دما از درامم دمکی از همه هبونا هم گریدای رامانه گرید و رامانه هم گریدای گمانه دمکی ایدی بچک در دورا پککی خود حسه ولو خود پرسه گلک جارا درباري فان رخنين كو PKK البارتي ديمقراطيك يعني تما كو مراب جوان اشكرتك دبيجو PKK تيكليوم بإيران PKK تيكليوم برجيما صدام مش خوازاتن تيكليوم برجيما بعث وحمو كردا داگر كريم كردستانين وكردا دوزا كرد مافي كردا بمبي دكن انكار دكن كردا ناز ناكن حافظت كردا ناز ذكر يعني تشيكلي دا بارتي ديمقراطية كتير اجتماع شو بقول الهمبري صدام حسين كان نجبر كوباوريا بدوزا كرد لكردستان باشور هي دستكو وبشتجري دا بكيكي جبر بروبلمي حافظتي بتركيا يرهبو نجبر کو باوریا بما في كردال باكوري كردستان هي اگر باوریا حافظت بكرد وكردستان وما في كردا وكردان ناس بكرا والجم خود و كردال جم خود نافا خود ناس بكرانا حافظت دوسي كردا انها جميل بايك دبيج دوستانيا مالباتا اسد وسروكي مينه توي ام جبير ناكن تيروك جبير ناكن نتجبير ناكن دیروک جبیرنا که رژیم کی دیکتاتور کجر دف بخوین شعب بخوین دست بخوین خوی دناوا خوینا کردا دگه هاتی گوزاندن و دناوا خوینا ملتین دنجی سوری جی هاتی گوزاندن سروک تین توی و پارتیت حمیزا رژیم کی ولو دبو و جاگون وگرن روزنامه سرخبونه ون بنرن به روزنامه سرخبونه چوبسني رژیم حافظه ده نمال باتا حافظه رژیم حافظه نه جماعت خوازه جمیل باید دو خوازه مسئله ولو بده دیار کرن وکی کو تیکیلیا اوجلان به مالباتا اسد رهبو لمسألة نولویه مسألة نولو دیسا خوازن گلی کرد بخابینا وگرن روزنامه سرخبونه بنرن به چاپ پسنی رژیم ده نه پسنی حافظه و مالباتا حافظه و جمیل اسد ده پسنی رژیم بعث پسنی رژیم حافظه دیکتاتور ده من برشی بلگه درخستنه از دیسا جی داویا وی ویدیو ده جروجنامه سرخابون به زمان ترکی به چاوا پارتیا PKK پسنی رژیم بعث ده سال 85 بگورن 86 و ده سال پشت رژی و ده سال 10,000 ده پشتی گو حافظه گبر بو جحمی مر PKK دفش پسنی رژیم بعثی ندا رژیم حافظه و رژیم سوری ندا حتی روژا ایرو دناوا تیکیلی و پیوندی و پسنا دایی برای جمیل باید دبیجه والله تیکیلی اوجلان زاوی مالا حافظه بو ما تیکیلی مال باتی بو دیمک یعنی جی
مالباتا أسد زافي عبد الله وجلان بون تيكري ولو شخصي ومالباتي ولو دحاسي دكر حفدو ناس ذكرن دكر يعني لأنقرة كسك جمالا أسد هبو لأنفرستا أنقرة دخوان يا زانكوا أنقرة هبدو ناس كرن دكر هبدو ناس كرن تيكريا شخصي نابرا وان تشيبو فكاكا وكري خصدنا كي تشابقري كرد هاد خوافت حبيزا بشار حافظ أسد ورجيم حافظ أسد دستكو آليكاري بشتگيري داي نجبو چاورشيا أوجلان نجبو شورشگريا برز أوجلان نات ما بس الدين هبون راستيش قال ربيجن معناه ون بحثا راستية كن ون بحثا شفافية كن بحثا زلالية بكن بقالي خور الراس من بديروكي الراس من بدوزا خور الراس من حياة يعني هقوا سخاباندن ودرو ايدي بس يعني دما كنت رخنا ل فككي دكي دوي واري هاني دو ببلغة آلي بقري فككي نورمال حمو تفقرين كردا تيكلي بحافظة صدر كرنه وبإيران كرنه وبنظام يعني أنا يعني أفرخنا ده بچك راسيتي ده هي بچك راسيتي ده لكن ورنا بنرن يعني ام بچك كيف مثلا هاني بنرخينه ده فيديو ده بكرتي بيشيم بچكي بنرخينه باشه ده سال شيستي ده كسكي ملا مصطفى تنبو تيكليه خو بإيران شكر دريا تيكليين بإيران ره ده سال 65 ده بنگهش ده 64 65 دريا رژیم شاه ایرانی تیکلی به اسرائیل جیر چه بود تیکلی به امریکا جیر چه بود دريا ایرانی ده وچاغي كسكي بارتي ديمقراط ملا مصطفى برزاني تنبول بميدانه بالتني بو يعني وجه سوفياجي بشتا خوشوان دابو آليكي هاتن وگريان ده 57 جه سوفيتا بري وگريان 58 و بشتر عبد الكريم قاسم بچه شرطي بچه الوان زيفري مجبور ما بچك تيكليه خو بإيراني وكو وقربانية في مثلا هانيدا وروبا لكيرش خالكيرش شيروكا سليمان معيني تيناس كرن أفيك باشو بكيكا ده حمبيزا بشار أسد ببورن حمبيزا حافظ أسد يعني قالوا بيوستي هبو تيكليا بإيران يربكه فربح حوجت بو تيكليين بحافظ أسد نبس بو إيه حافظ أسد ودستك وآلي كاريا حافظ أسد نبس بو كو أوجلان خو ببين بحوجة هر بإيران جيرة تيكلي وك بفدست حزبكي تشبقر لايكليزم شورشگر و بحثا كردستان سربخو آزاد و سوسياليزمي و هر دستي رجيمكي كفنة پرست أول پرست طائفي پرست شيعي وملا وقمار وقرش يوم أنا جگرخوين صاغ بانا جگرخوين هلبستواني كرد صاغ بانا وفيلم بانيا سري بكيكي يجبركو هلبستين جگرخوين رخني آغا وملا وبقا والنازكن جامير أو جي باري ملا بو يعني ملا شيخ بوس يعني كاتش بيوستي هبو چه احتياج هبو كراب بكيكي هرتي كلي برجيما إيراني جيردين خمناك برجيما إيراني جيرداني تاكتيك هفال تاكتيك داوي دركت كنا تاكتيك تيكليم برجيما سوري دركتن كنا تاكتيكن اف تاكتيك واف تكتيكي كجمر دقوتن اف تقتقا هاني كجمر دقوتن حمود لو دركت تيكلي استراتيجينه ودوستاني وحزكرين وهفالتي ودول سوزي ونايش بيركرن باشه برجيما سوري حافظ صدر برجيما خميني ره ده تبي رامد ده نوت و 50 نوت و 6 علي أكبر ولاية وزير كاري در و إيراني دماد هات شامي وجلان جي ديد بو جلان جي رو دنشت سروكي تفجركي شورشگر سروك هنا توي وب وزير كاري در و دولتكي كردان آزناك
رژیمێکی فاشست تائفی وەکی رژیمە ئیرانی ڕوودنش خەمناک ئەم vêjî tê digorin baş têkiliyê PKK bi rejîma Îranê re heye bi rejîma Sûrî re heye baş PKK çi ihtiyacê wê heye her têkilî bi Sedam Hüseyin re veke niha partî de hevalê PKK dibêjin wala di not û şeşa di Mesûd Barzanî çû têkilî bi Sedam Hüseyin re anî û derbasî Hewlêrê kir û ev îxanet ev îxanet baş gelî biraderên hêja çekî wilo û mejiyê apoçîtiyê deyînin alîkî serokê we û rêxistina we û partiya we bi di rejîmên serdest faşist wekî rejîma Hafid Esed û rejîma Xweynî têkilî dayîne pêwîstiya wê çi her têkilî bi rejîma Sedam Hüseyin dayîne ka aqil û mintiq û welatparêzî û feyde çi feyda PKK heye tevlî ku em dizanin dijatî û dijminatiya di navbera Sedam Hüseyin û rejîma Hafid Esed re hebû di navbera Sedam Hüseyin û Îranê 8 sal şer hebû 8 sal şer dijminatî xwe hew wek wê heye yanî hûn biçin bi Sedam Hüseyin û min berê jî behs kiriye sêzî dîsa Ocalan di hevpeyvînekî bi rojnameya El Hayat de di meha yekê not û heştîna li Şamê اعتراف dike dibe têkiliyê me bi Sedam Hüseyin re hene min berê jî gotibû ez dîsa jî dibêjim ka werin têxin aqila bidin ber aqila bidin ber mintiq bidin ber exlaq bidin ber nizanim ber çi ka Ocalan ser çi esasî wê here têkilî bi rejîma Sedam Hüseyin re deyne li demekî ku ne bi hewceyê ne bi hewce têkiliyê wî bi Îranê re heye û bi Hafid Esed re heye ka vê bêjin yanî ev hemû tiştî deyne alîkî xemnak taktîk e heval taktîk e xemnak niha mere dema li têkiliya dine re Kurdên Iraqê dema têkilî çêkirin bi şêwekî ji şêweya tiştek bi dest xistin alîkariya dinyayê bû alîkariya bi çi rengî bû ser asta navneteweyî nizanim çi tiştekî bi derxistin bi dest xistin ka PKK ji van têkiliyên bi Îranê re bi Hafid Esed re bi Beşar Esed re bi Sedam Hüseyin re bi dewleta Tirk re bi Amerîka re bi Yunanistan bi Ermenistan bi Rûsa re ka çi bi serxist ji min bêjin mane ev têkilî dibe encamê wê hebe encamê wê siyasî ka PKK heta niha çi bi serxistî ji van têkiliyê hane taktîkê ev taktîkê serketî ev serkeftinê ku PKK mehane rojane salane sal derbas nabe meh derbas nabe ji destpêka PKK heya roja îroj berbehsa serkeftina dikin serkeftin zafer ka ew zefera hane ka ji me bêjin ka we ji van têkiliyê hane ser asta siyasî ser asta herîmî ser asta gundekî ser asta bajarekî we çi kevirdanî serkevir ka we çi bi serxist hûn qerf û henekê xwe bi Partî Demokrat û Yekîtîn Niştiman dikin wela têkilî bi Tirkar daniye Tirk wan resmî îtiraf kirine di nava navnetewî de Aldar Xelîl dema ku rexne lê tê kirin me hevpeyvînekî wî vê dawiyê bi kanala Sûriyeliyewm dît dibêje ne tenê vê carî gelek carê din jî انا کس من اعتراف ناکن رژیم دموکراتیک اپوزیسیون اعترافی به دستهلاتداری دکه و اوانا مناز ناکن امی جراب نهنوان بگرن و اف کسی که امان دگرن نجبر ناسنا موانی سیاسی نا خرابی کرنه چته کرنه نظام چه از آنا دکارم دناور ریوبریا آلدار خلید کسی که حشیشه چانده بود از ناوی وانت کارم بیجم ها از ناوی وانت کارم بیجم برز آلدار ایک کسی قاچاقچیتی کرن گلک کسی که نها دناوا ریوبریا آلدار خلیل دهی کسی کجر کسی گندل دناوا و آلدار خلیل جمر بحثا والله من نجبر ناسنامه اموان دگرن سیاسی نا کسی نقولو دشی قانونی نه وانا مناز ناکن هی خودش والله خودش راضی بره رژیم سوری تناز بکه
دفش رژیما سوری بره PKK تناز بکه PKK بره PKK احترام رزش تر بگره مداخله کاری تنکه بره امر و تعلیمات ندته بره پرستیجا روجاوای کردستانی دسلاتداری روجاوای کردستانی وکه پارتی وکه دسلاتداری وکه اقتدار ناوی و چت ببره ناوی بره PKK رزه جیر بگره و تدخل نک تدویره هر تواليتي بكتش جميل باي خزني بخوازه بره PKK ريزي بقري دفش انا كسي برد بشتر ور الريزو وناس كرن واعتراف ايش انا كسي بخوازه بره ريجيما سوري تناس بك تش بحصا ريجيمن ديمقراطيك خلق وان ناس دكن دستورا وان هي روابونا وان هي روابونا تشيه روابونش کردی چه سر آستا هندری سر آستا کردی سر آستا سوری سر آستا هریمی سر آستا ناونتوایی چرا روابونا تهیه هر روابونا خلصر خلکی بده قبول کرن پشت ورش انا کسیره و چاقی والله انا کسی امی وان بک نزانم چه دنیا حقواسا دنیا ده سیستما آلدار خلی ناز دکن اعتراف دکن تاني أنا كسماية لكري شيتين صور هاتي واعترافناك أويش يا أخي حقيقة هي يعني ما لابا كسك تنازناك كسك اعترافناك بكاكات اعترافي تناك أنا بلا بلا أفقوتني جميل بايك دينا عليكي أزو تم نازدكن أم نازدكن بكاكيش تنازناك تسبت چند رخنا لجميل بايبك جميل بايك أولو بتبقرو تباوجه شوا قالك كساكرتو آفيت PKK و جميل بايك تنازلك برا مناسبك رجيمين ديمقراطيك معارضة سلطة نازلك برا اف سلطة اف سيستماتا هلا بخلقية بتقبل كرم بشتر ما بس مسألة مردود جي تيكلين PKK كابرا وانا جمر بيجن والله ما في فايدة هانيك دناف ياو روس PKK بكار آنين داوي سروكي PKK نحواندن و PKK و جميل بايكنا أمريكي شخصاتن سروكي PKK دان قرتن وقرن أدبياتي PKK تفلي ولو PKK جبو خاطري خبتر بأمريكيا بدا قبول كرن چیروکا كومبلا ناف نتاوي كومبلو جبير كرن كومبلو اكو أمريكي دناف دش بير كرن 11,000 خورت و کچه کردان خستن بین آخا سارش بو خاطر ارتش امریکی تریاوان خوینه به چینه چیه ام هفیمانیا دجی ترورینه و امریکی PKK جلیسته تروری در نخست حتی روژا ایرو PKK لیسته تروری دی کاجمر بیجن یعنی تاکتیکی و ونبون آلا وقت دسته كابيتاليزما مودرنا أمريكا إمبرياليزما كرافيا قزال قرطة جعر ونبون آلاف دستي نظام سوسياليزما بري روس نظام كرافي نظام زقنا بود ونبون آلاف دستي يونانستان دل هم بري تركا دستي أرمنستان دل هم بري تركا دستي حافظ أسد ودستي بشار أسد دندر باش أفهمو جلي كرد در دورم PKK روشنبیرنو نویسکارنو کاش مر بیشن کسک کی جوان رژیمن سردستی هی تفلیوی رژیما دولت ترک تفلیوی رژیما کی ضرر و زیانش PKK دیتیه همو PKK استثمار کنن همو PKK فایده همو رژیمن هریمی فایدش PKK دیدن رژیمن ناونتوی روس و امریکی فایدش PKK دیدن يونانستان و أرمينيا جي فايدش بك جديدن حمو كسن كنا كوكيين بدولة ترك هي فايدش بك جديدن جالي كرد يعني أو تشني جالي كرد ضرر وزيانش بك جديد وحتى رجع يرو ضرر وزيانه بينا كبر نفيسكار وروشنبيري وان ورنج مربيجن نراست جالي اجمر بيجن جالي كرد شيار بو ما ويش خوير آكر ما ويش غوري درخص وان چیروک میروک عاطفی وان مسئله هانه دینن آلی کیش بو خوده گلی کرد بری PKK هیه گلی کرد تنبانا پشتگیریا PKK نت کرد پشتگیریا داخواز و آرمان جه PKK دست PKK نت کرد گلی کرد هبو گلی کرد زندیه نها PKK
ناسناما نەتەوی مافێ نەتەوی بیر و بۆچوونا نەتەوی چارەنووسا نەتەوی پێکەکە دەندرێ ئیدیۆلۆژیا خۆدە دەندرێ فەلسەفا خۆدە دەندرێ ڕێبازا خۆدە ئارمان دکدر و ئێریش دک کاوەرنجمر بێژن کیژ وان ڕژیمێن سەردەست فەیدەش پێکەکەی نەدیت و چقیسە گەلێ کورد سوودە گرت کا بەرە وەرنجمر بێژن وان تاکتیک وان تێکیریên تاکتیکی di nav dikevana de û ne tektikî bûn ka feydeya gelê Kurd feydeya ne gelê Kurd gelê Kurdên nalîgî feydeya PKK wek rêxistin ka jê çi bû tenê emrê xwe pê dirêj bike lê ser asta rewabûnê naskirinê sîstem û mîstem û çîrok mîrokê li wan heta niha tiştek ser nexistiye û ev aqil bi û ev mintiq bi û ev dogmatîzm bi jî tiştek ser naxe niha herêma Rojava jî tiştê ji Rojava mayî tiştê ji Rojava mayî rûberûyî karîsatekî bobelatekî yanî ne serî û ne dawî ye dîsa ji bin beserekî ben serê pêkekê najmer do camêrekî mir telîfon kir dibê ka alternatîv çi ya min got alternatîv ev 10 sal ez dibêjim alternatîv heye alternatîv bere baweriya PKK bike û xortên Kurdê Sûrî were bere îdî dev ji tedexula xwe berde 2011 min name ji wan reşand îdî gelê Kurd li Sûriyê xwe nas kiriye xwedî îradeyê xwedî mejiyê xwedî axlaq yanî nema zarokin dibin destê we de û vir dibînin bahoz wir dibidin ciwan bi wir dibînin û şahîn rakin û nizanim bedirxanê reş deynin û aldar deynin û ilham rakin yanî dev ji vê mentiqê hanê berdin PKK ana qewetek eskerî heye û qewetek siyasî jî heye PKK berê îşê xwe ji vê meseleyê neyne berê xwe vekşî bêje tiştê alîkarî ji PKK hat saeta wan xweş nehat berê îşê xwe neyne disê xwe ji Rojava bişo hene xort û keç hene qewetek eskerî mala te ava te piştgiriya me kir te sîlah dame te perwerde dame te nizanim çi bes tu heqa sal jî li ser Kurdê Sûrî jî jiya ê de Kurdê Sûriya dev ji rebê Kurdê Sûrî ber wan halê wan bihêl xalas bes 30 sal 40 salê te ti ser pişta Kurdê Sûrî dijî Partiya Karkerê Kurdistanê roj hatî ku tu wan defiyan ber dibêle ew xwe bi xwe xwerêve bibin tedexul û tehekkum û remote kontrolê nek xwe ji nav vekşîn Sebrî Ok û Ebdirehman Çadircî û ev kesên ku niha li wê derê giregirên PKK ji wir vekşîn birêz Cemîl kadroyên xwe yê bakurî rojhilatî nizanim başûrî çi kutleya te ya eskeriya PKK bakur bi hewce ye wan ji wir vekşîn wan ji wê derê vekşîn û bere Kurdê Sûrî peye de sersera serçava fikrê Abdullah Öcalan fikrê Birêz Öcalan serokê Netewî serokê Newewî sersera serçava bihêl wan bihêl wan halê wan bihêl ew wallahî PKK dev ji meselê berde wê peyede û enekese wê bigêjin hevdû bigêjin hevdû tevlî heqa ser dijatiya ku PKK çêkirî alternatîv ev e alternatîv rihet e bes bi PKK mirine damarê jiyanê a PKK Rojavayê Kurdistanê ye eger PKK dixwaze isbat bike ku ev gotin ne rast e na PKK dikare dijî bê Rojavayê Kurdistanê bere vekşe ji Rojavayê Kurdistanê vekş ez binerim PKK çend sal dikare bijî bere vekşe damarê jiyanê dil û xwîn û gewdê jiyana bingeha jiyana PKK Rojavayê Kurdistanê mesela Rojava jêr man û neman e PKK wilo ye bi vî mentiqê hanê lewma bi dev û dirana xwe bi Rojava girtî Rojava giş wilo bin ax bibe PKK dev ji Rojava birin alternatîv heye herin PKK iqna bikin êgê pirtê pirsaj me dike ma enekese alternatîv e na bere enekesel derva bin xem nake bes bere peyedeyekî biaqil xwedî îrade xwedî mejî xwedî kesayetî xwedî şexsiyet
خودیوین سربخوا ام لپیدکی ولو تخوازن پیدکی سربخوا خودی اراده خودی شخصیت خودی سری خودی مجی خودی هز نه پیدکی آلاف و خلام لو بردسته جمیل بایکو و صبري اوكو دوران كالكان پیدکی ولو يعني هما ما ناوي وما ناوي وكابه الترناتيف هي الترناتيف بلا كسك نبيش الترناتيف تكسك تنرات نا الترناتيف هي والترناتيف كي باشي هي خمناك عم دكارن بيديك يقولوا تحمل بكن 10 صالة بيديك بس بيديك خدي شخصية به برا بيديك خدي إرادة به ريند PKK تدخل كاري خلاص يو PKK دين داري وي PKK دين داري شاهين چيلو يو باهوز و زاخو يو آل دار PKK دين داري وون ندين داري PKK نه من نتاول سر PKK و بابي PKK لسر عبد الله اوجلان وجميل بايك ودوران كالكانه او دين داري وانا برا اول حالي ود بهيلن يعني خلوخه بتشوك وبشخصيته وفكره سروقاتيه وباور وروش خرد بيجوش خو باور جيدك فكر القائد عبد الله اوجلان والزارم شيء كلافة تحكي لي فكر القائد وشعوب المنطقة وقال لي رجلات نافين دردي وانتنا فكرة سروكي نتوي فين بيكون ورن سيستم دفش سيستم خبرت ورن سيستم آذار خليلي او ده بس يعني بشكل يقولوا احترامه عقلي خلكي بقرن ياو مجري خلكي بقرن ما ونو كرن ما ونو قوي جيدا ما يعني انا كي باوردك افقوت الموتني هاني يا خديك بريس آلدار كي باوردك يعني مخابن شعر سري هنا ناكن الترناتيف هي ناكن يعني امونا كسك في منطقة هاني بك كتعامل نفس منطقة ريجيم السوري من ريجيم ايراني وريجيم صدام حسين عبري حتى قداوير خواني بك كولو في منطقة هاني كردا برب كارثات مزند به برب بوبلات مزند به برب كومكوجية مزند كوچبرية مزند دحف ده بك يعني بريدمكي يكي اندامي بك مراخبي اندامكي بك بري چیه جمایه چک جی هلگرتیه گریلا بو گرینداجی بو اوی نابش اویش مرکو گوز ویدیو ایتا دقه بدقه از شوپینم جارك ودجارجي از ديفيد جيرم ناوتني اوي تشتكي جمرقو ولو بالكيش بو جمرقوت جو هوشنگ يعني امن كارم رخنبك امن كارم وان رخناي كنت تدك امن كارم بكن تفلي كو امروش جوجا شاروان بو بري ملمرني بو برفو سرما وبرچيبون وسقام وحمودش مديتن برينداري مديد لي امن كارم رخنبك زحمت لي افان رخنيتا حموراس وز اف جامير جمرد دبي دما ترخنا ديك يعني جوانيا متيمه تبيرام دماز نافا بكي دبوم بچ عشقي بيولو امدل كتبون بكي امدل كتبون بكي وكي يكي خورتكي 14 سالي دلتك بحوريكي جنتي ولو بخشك تعيبكي تبندي تكي ماسيك تقصولك تبندي خشك تشالنج حياة بيش بس وفان رخنيك وتنهادك وازل ديلوكا خفت قرم ودما كنت نافك كيدا بوم متش ديد ومتش نديد دبي مخابن ولو حستك مرشي دبي كو اسدبين مياو يعني قالوا معقولة اف كتشكا خشك اكو ام دل كتبوني ام حمو ام دل نافي وي بيكيبو ام حمو دل كتبوني ومحاضر بون جبوه جارك ودجار وسجار بفن قربان ورن كشتن يا ما نتزاني بو حقواسا ريخستنكي طارية حقواسا ريخستنكي بقمانة حقواسا ولو قوسنا خشكة اف قوتنا
یەکی برادر کو بەری ئەندامی پێکێکی بوو و ji زوو دەفش پێکێکی بەردایی و دناوا بە ڕێخستنا پێکێکی دێ عمرێک خوا قەداندیە دناوا گەلد و لە چیەش ئەv گوتن مخابن وی هەستێ هانێ yani demam camêr ji bûlo ji mir behs kir ez jî wilo bûm ez jî dema nêzîkî PKK bûm bi nava PKK de min kar kir eynî dî hestê han gelek kes wek me hene biraderê hêja xwediyê vê gotina hane gelek kes wek me hene me emrek qedand heta ku me nas kir kesa ku ev rêxistina ku em dil ketibûnê ev rêxistina ku me wilo me bê sînor jê hez dikir mixabin yani nelayîqî wê hezkirina hanê bû nelayîqî wê hezkirina hanê bû ji ber gelek tişt nûka nû me eyb û kêmanî û qusûr û tawan û problem û kêşeyê vê rêxistina xweşik û çeleng a ku em dil ketinê em dil ketibûnê ez dizanim dûrketina ji PKK me berê jî behs kir gelekî zor e gelekî zehmet e ku pişt tu insanekî 20 sal 30 sal perwerde bike li ser tiştekî û tu werî ji nûv de dîsa me jî wî ku bûyî kevir bawe ol PKK cemî bî ol navî wî çi ye Ocalan jêr bî Xwedê û Muhemed û pêxember gelekî zor e ku tu were dilop dipirsa di me jî wî dibilivîne gelekî zehmet e ku tu wî bielimîne piştî vê qenaeta hanê vê dogmatîzma hanê hevqasa sal tu wî bielimîne pirsa tu wî bielimîne gumanê tu wî bielimîne rexneya û rexne li kî li rêxistinekî çekdar radîkal serd totalîter wekî rêxistina PKK heta mijarekî din di nava xêr û xweşiyê de bimînin dema xweş be